يا من كلامك زين خذ مني وهات، بسألك يا ماجد وبادر. البنت مخطوبة لحد أو عنست؟ البنت أو عنست اللي غاب والدها وطول بال. قول ايش شربت وايش في الماضي كلت والقوت واحد قل لباني. قال المثل يا صاحبي من حاضرة جاك ابنها عن مطحنه ياكل. البنت ولا بعد وكلت واللي يريد عقدها 5 شب. البنت مخطوبة ولا بعد عقدها 5 شباب. من عشقهم تنكدت وتبهذلت، من عشقهم بهذلت. وكيف لنزفت وغلطت فلح. ذي من دون صالحها صارت البنت، ذي من دون صالحها معقول على سنة محمد والكته. البنت ذي من دون صالحها صارت معقول على سنة محمد، لكنني اشوف الامور تقلبت ما بين بن فاجع وما عباده. قفت من بعد نصف الليل في الغدرة، قفت من يوم ما غاب القمر وسط السحاب. دور عليها وين راحت واختفت، ما دريت في قيدون ولا في رح. البنت ذي من عند صاليها صارت ما عزها دايم معذبها. البنت ذي من عند صاليها ما عزها دايم معذبها عذاب. صاليها بكمه كرهها الدحرجات وبيشوتوها طويلينش.